نتاع اليوم اللي ديدي لي تروازيام مات انفو سيونس وحتى تكنيك تنجم تنفع حتى تلامات البكالوريا اتيتر دو رابيل. جانفيت تو الموند على بارتاجي باش تعمل منفعه. ما تنساوش باش تتابعونا على الشين يوتيوب نتاعنا على الباج فيسبوك. بون كوراج ا توس et à toutes et à très bientôt avec Matazer. باش نتعلموا بعضنا كيفاش نطلعوا النومبر ديريفي من الكورب نتاع الفونكسيون نتاعنا. En fait, قبل كل شيء j'attire votre attention sur un point très important. قلنا les nombres dérivés, grâce aux nombres dérivés, on arrive à écrire l'équation de la tangente à la courbe en un point. Ben, لهنا الكورب نتاعنا comme vous la voyez, elle est tracée en noir. Où je viens donc de vous placer les tangentes à cette courbe en rouge. Ben, نبداو بالpremière tangente هذه. Ben, la tangente en rouge. Ben, pour qu'on soit d'accord, la tangente هذه وين هي elle est tangente à la courbe في البوان d'abscisse moins 2 كيما نلاحظوا في النقطة هذه. Donc عندنا مماس une tangente. L'abscisse نتاع النقطة هذه هي moins 2 والimage نتاع moins 2 par f ce n'est autre que 1. Donc c'est une tangente à la courbe C de f نتاعنا au point d'abscisse moins 2 ou au point moins 2 1 نقولوا. ب اذا نحب نطلع f de moins 2 مش تعلمنا انا نعملوا لا بروجيكسيون على الكورب من الكورب نعملوا لا بروجيكسيون على l'axe des f de x. Donc f de moins 2 il est bien égal à 1. Ben si je vous demande توا si je vous demande de déterminer f' de moins 2. Ben f' de moins 2 كي عنده علاقه بالتونجونت هذه. شو يمثل f' de moins 2؟ شو باش نكتب جمله توا سي فو بيرميتي. الجمله دي هي الباز نتاع كل شيء. f' de moins 2 اذا فهمتها راك باش تفهم donc comment déterminer graphiquement le nombre dérivé au point d'abscisse moins 2 la fonction f. f' de moins 2 c'est شنو je vais l'écrire ليكم نتوما bien sûr comme s'il s'agit d'un brouillon. C'est la pente de la tangente TG معناها tangente AC de f au point d'abscisse 2 ou au point 2 f de moins 2 au point moins 2 f de moins 2 كما لاحظنا هو 1. ب donc لهنا علاش c'est la pente هاو باش نفسر علاش c'est la pente. En fait une droite d'équation à x plus b l'ordonnée à l'origine نتاعها هو plus b هكا ولا bien évidemment علاش قلت plus b على خاطر il y a des fois تبدا ليكواسيون تاع droite 2x moins 3 هو l'ordonnée à l'origine مش 3. faites très attention ناخذوا بالسين نتاعو l'ordonnée à l'origine واللي هو نقطه التقاطع الدروات مع لاكس دي زيغريك. به مش هذا موضوعنا. أنا الهدف توا هو البونت هو الأ العدد هذا الأ اللي لاصق في الإكس. دونك أبريوري البونت نتاع التونجونت نتاعنا على كورب سي كوا؟ En fait احنا عندنا ليكواسيون نتاع التونجونت قلنا اللي هي y égale f' de x0 où f' de x0 est le nombre dérivé نتاع ال f au point x0. ب donc f' de x0 fois x moins x0 plus f de x0. ب كي ننشر أنا لهنا je développe نلقى la forme هذه. c'est la forme à x plus b. le b هو moins f' de x0 fois x0 plus f de x0 اللي هو l'ordonnée نتاع à l'origine نتاع التونجونت. ما حاجتيش بيه انا حاجتي بالبونت حاجتي بالعدد اللي لاصق في الاكس. هذه جرافيكمون دونك سي لا بونت نتاع الدروات هذه. هذيك علاش احنا قلنا لهنا f' de moins 2 c'est la pente de la tangente à c de f au point moins 2 1 هو العدد اللي لاصق في الاكس كي نكتب ليكواسيون نتاع tangente au point d'abscisse moins 2 à c de f. ب دونك المشكله نتاعي ولات كيفاش نطلع البونت نتاع الدروات ولا مشكل نتاع جيومتري اناليتيك il faut dire. justement c'est pour cette raison اللي انا اليوم باش نفسركم كيفاش تطلعوا البونت نتاع bien évidemment une droite في الكا جينيرال. في الفيزيك دايوغ ديما تعملوها الحكايه وتعملوها في الشيمي lorsqu'il s'agit d'un TP تاخذوا ان بابي مليمتري وتقيدوا لي فالور نتاعكم على ان بابي مليمتري نتاع الاكسبيريونس مثلا l'intensité en fonction de la tension باش تخرجوا les résistances تلقاوها une droite linéaire. a priori ديما في لي تي بي نتاعكم la majorité نتاع les TP quand vous placez les points تلقاهم عندهم ils sont répartis selon une droite affine. donc a priori معناها تلقاهم دي بوين اللي عندهم لالور نتاع دروات تعديو في وسطهم اون دروات وطلعوا يقول لكم بروفكم طلعوا البونت نتاع الدروات هذيك. bien évidemment
باش تطلعوا البونت يقول لكم خذوا 2 points A et B. C'est ce qu'on va faire ensemble. باش ناخذوا 2 points A et B في الفيجور نتاعنا. On va prendre مثلا par exemple هذا ال A, هذا ال A نتاعي وهذا ال B. Donc vous allez faire شنو بالضبط؟ Vous allez projeter à l'axe des X pour avoir l'XA ou l'XB, ou vous allez projeter زاد كيف ال A 2 points de façon arbitraire باش نكونوا واضحين. اتفقنا؟ دونك 2 points vous les prenez comme n'importe comment. مش بالضروره هذوما زوز، راه نجم ناخذ لهنا، نجم ناخذ لهنا، نجم ناخذهم لهنا، حرين. المهم 2 points. دونك هذا دونك l'Y B نتاعي وهذا l'X B نتاعي. Finalement, qu'est-ce que vous allez faire pour trouver le petit a? بالكالكول باش تعملوا YB moins YA sur XB moins XA. هذا شو تقول القاعده؟ هذه القاعده نتاع البونت نتاع الدروات هذه. يجيو نشوفوا نكتشفوا مع بعضنا اش معناها YB moins YA sur XB moins XA. فاش قاعدين نعملوا بالضبط؟ YB moins YA c'est cette distance n'est-ce pas؟ مش هذا YB ونحي ونحي منه je m'excuse لهنا YA ونحي منه YA je vais avoir cette distance qui n'est autre que la distance هذه. كما نلاحظوا هذه YB moins YA. Je viens d'illustrer ces différences graphiquement. Ben, XB توا XB ونحي منه XA شنو نلقى؟ باش نلقى cette distance هذه XB moins XA. Voilà. Donc هذه XB moins XA. Donc je suis en train de faire quoi finalement? Ben, هذا هو البوتي تاع كي باش نقسم الفالور هذه على الفالور هذه. لهنا نلاحظ لي انا عندي ان تريانجل ريكتانجل. Ben, bien évidemment اي droite تعمل ان انجل الفا avec l'horizontale. لاحظوا زيد كيف اللي هذيا une droite horizontale. Bien évidemment les deux angles هذوما l'angle هذا والangle هذا sont deux angles correspondants formés par deux droites parallèles et une séquente. شفتوها في البروميير année vu que les deux droites هذوما sont parallèles donc les deux angles هذوما sont égaux. معناها هذه زيد كيف الفا. احنا لهنا on a affaire à شنو un triangle rectangle كما تلاحظوا. هذه الهيبوتينوز أطول ضلع في المثلث اللي هو مقابل للزاوية القائمة. دونك هذا l'opposé à alpha وهذا l'adjacent à alpha. Donc opposé sur adjacent on est en train de calculer tangente alpha. L'angle que fait donc finalement l'A نتاعي أنا قاعد نعمل YB moins YA sur XB moins XA ce n'est autre que tangente alpha. معناها il faut dire لهنا اللي الA نتاعي ce n'est autre que tangente alpha. L'angle que fait ma droite avec l'axe des abscisses. Bien évidemment لهنا دونك علاش ان لهنا نذكر بالطونجونت. طونجونت اذا هذا الفا هذا دونك لونغل دو نتاعي في تريونغل ريكتانجل هذا لوبوزي ا الفا بيان ايفيدامون وهذا لادجاسون. فرضا لادجاسون نتاعي الي ايغال ا 1 تو دونك اوتوماتيكمون طونجونت الفا elle va être égale à شنو؟ اذا لادجاسون هذا باش نعمل اوبوزي سور 1 دونك ça peut être égal à l'opposé. بي استوسي سرح له باش نستعملوها في الديترميناسيون نتاع اف بريم دان بوين اكس 0 à une courbe. En fait, c'est la pente de la tangente au point Didier. Bien évidemment, il en f' de moins 2. Donc, tu vas trouver la pente de ta droite. Donc, finalement, tu vas faire quoi? Tu vas essayer de retrouver la pente de ta droite. Je tire bien sûr deux points et de et tu veux le faire mentalement. مش هذا l'angle alpha que fait la droite avec ma droite avec bien évidemment l'horizontale. Donc, je vais calculer tangente alpha. علمتكم انا نولي نقف في النقطه اللي فيها طونجونت لاستيوس شنو نقدم بكارو دونك هذا هو لادجاسون وهذا اون فيت لوبوزي للالفا. نولي جوست نحسب الديستانس هذه اللي هي لهنا بيان ايفيدامون ان كارو. علاش؟ خاطر جو دوا ريسبكتي بيان سور الفيكتور يونيتير نتاع شاكان دي دو زاكس. لهنا قدمت باي بيان سور باش نهبط بقداش بان كارو لوبوزي على لادجاسون. لادجاسون خديتو 1 سي في اكسبري دونك سو نيت اوتر كو لوبوزي اللي هو لهنا موان 1 بويسكو قدمت وهبط. Donc, قدمت un plus, un moins, plus fois moins, l'astuce se trouve. Donc, multiplication, quand on multiplie un nombre positif par un nombre négatif, on obtient un nombre négatif. Donc, pente négative, d'ailleurs, droite, donc, donc, elle est décroissante. Donc, pente négative, donc, moins 1. Donc, إذا يطلب مني لهنا f' de moins 2, donc, automatiquement, f' de moins 2, لهنا, il est bien égal à moins 1. بالطبيعه هو في بعض الحالات لو جور دو ليكزامان مش يعطيك يقول لك اعطيني اف بريم دو موان 2 يفا اسيي دو كاموفلي الريزولتا هذا باش يحاول دونك يخبيه شويه دونك باش يعطيك لا فورم هذه. انت وحدك تعرف اللي اف دو موان 2 هو 1 دونك بيان ايفيدامون هذه هي اف دو اكس موان اف دو موان 2 سور اكس موان 2. بما اني الفونكسيون كي نخرج الكول بنلقاها
une tangente qui n'est pas verticale, donc ma fonction elle est dérivable, tangente كاملة, les deux demi-tangentes à la نفس الاستقامة, donc ma fonction elle est dérivable. Donc j'ai le droit d'écrire f' de moins 2, وكي كنجاوب على السؤال نتاعي ونلقى النتيجة نتاعي f' de moins 2. Je fais le même travail que j'ai fait, donc نحسب البونت نتاع التانجونت نتاعي نلقاها égal à moins 1. باهي f' de 1 لهنا وينو ال 1 تراه il est là, f' de 1 لاحظوا اللي عندي une tangente horizontale. Donc je معناها tangente horizontale, bien évidemment tangente horizontale معناها donc pente ما فماش معناها pente nulle معناها ال f' تاعي elle est bien égale à 0. Donc ديما lorsqu'il s'agit d'une tangente horizontale معناها la pente نتاعي elle est nulle et du coup donc حتى لو كان انا باش نقعد على التانجونت هذاك عليه le nombre dérivé va être égal à 0. La détermination d'un nombre dérivé via le graphique كيفاش نطلعوه من التانجونت. En fait نذكركم اللي احنا مازلنا كي شفنا كيفاش نطلعوا le nombre dérivé lorsqu'il s'agit d'une tangente كامله وقت تبدا الفونكسيون اللي ديريفابل. Je tiens à vous rappeler قبل كل شيء اللي une fonction lorsqu'elle représente un point anguleux. Donc, alors, il va y avoir, je m'en ai un point anguleux, c'est comme s'il s'agit d'un angle, زاوية لهنا الكورب عندها l'allure نتاع زاوية و tu veux représenter tangente لهنا ما تنجمش تصور tangente كاملة. التانجونت نتاعك كيما تلاحظ باش تكون متكونه من دو demi tangentes, une demi tangente à droite ou une demi tangente à gauche. الفونكسيون كي تبدا par exemple la surface lisse مثلا لو كان واصل نصور الكورب نتاعي لهنا في البوان هذايا la demi tangente à droite باش تكون alignée فرد استقامة هي demi tangente à gauche. معناها الفونكسيون نتاعي راهي elle est dérivable. إذا نصور مثلا هكا repère وهذا par exemple on va dire x0 راهو f elle est dérivable en x0 البونت نتاع التانجونت هذايا هي f' de x0. Donc la pente نتاع الدروات la tangente c'est une droite, البونت نتاع الدروات هذايا هي بيتا f' de x0 هذا. في الحالة هذه إذا لهنا par exemple أنا عندي petit a en fait العدد بتاعي لهنا فما deux demi-tangentes, la fonction elle n'est pas dérivable donc il va y avoir un f' droite de A ou il va y avoir un f' gauche de A. L'f' droite de A هو البونت نتاع التانجونت هذايا هو nombre هو excusez-moi هو البتي تا نتاع التانجونت هذايا العدد اللي لاصق في الاكس نتاع التانجونت هذايا سي اف بريم دو ا كي نيت اوتر كو لا بونت دو سيت دومي تانجونت. باهي والاف بريم غوش دو ا سي لا بونت نتاع الدومي تانجونت هذايا سيت دروات. بيان ايفيدامون لهنا مش بالضروره في لو جور دو ليكزامان يعطيني اف بريم دروات دو ا يقول لي طلعها قداش ينجم يعطيها لي سو فورم دو ليميت يقول لي طلع لي ليميت لوكس اكس طون فيغ ا بلس دو اف دو اكس موان اف دو ا. بيان سور اف دو ا لهنا لو كان هو 1 مش يحط لك اف دو ا باش يحط لك مثلا مثلا لهنا في عوض باش يحط لك اف دو ا ديما باش يحاول يخبيه الاف دو ا باش يحط لك ليماج تاع الا باغ اف اللي انت تقراها بالبروجيكسيون سور اكس موان 1. باهي Donc, a priori, on va traiter des exemples portant à الحكاية هذه كيف في l'F' gauche. خليني نكمل quand même نفسر نعطي les détails de la chose. Limite لهنا باش تولي نتاع نفس الكونتيتي أما في ال 1 moins f de x moins f de a sur x moins 1. احنا صرفنا si vous permettez, je vais parler de la demi-tangente verticale. وقت اللي يبدا عندي demi-tangente verticale, donc اش معناها الكلمه هذه x0 معناها راهو ليميت lorsque x tend vers x0 plus ولا moins tout dépend لهنا نتاع f de x moins f de x0 sur x moins x0 est égal à plus ou moins l'infini. بطبيعه الحال لهنا cette écriture résume 4 cas de figure. مثلا لهنا اذا نحب نحكي على الدومي تانجونت هذه سي اون دومي تانجونت مثلا فيرتيكال كومون ا دروات و ا غوش معناها دومي تانجونت ا دروات وفرد وقت الي اون دومي تانجونت ا غوش للكورب نتاعي. دونك لهنا اذا نحب نقرا ريزولتا في البلوس مثلا باهي دونك ليميت لوكس اكس تون فير اكس 0 بلس لهنا هذه ليكريتور هذه ما نجمش يجي لهنا يقول لي اف بريم دروات دو اكس 0 علاش اي با لو دروا دو ميكرير سا باش يعطيه لي سو فورم تاع ليميت مش كيما لهنا عنده الشوا كيما ينجم يطلب مني اف بريم دروات دو ا كيما ينجم يطلب مني دونك لا ليميت لوكس اكس تون فيغ ا بلس سي لا ميم شوز يطلب مني هذه ولا هذه سي لا ميم شوز. لهنا لا ما ينجم يكتبها لك كان سو فورم تاع ليميت على خاطر النتيجه ديجا انفيني ولا خاطر عندي دومي تانجونت فيرتيكال. دونك لهنا كيقول لي ليميت لوكس اكس تون فيغ اكس 0 بلس دو اف دو اكس موان اف دو اكس 0 سور اكس موان اكس 0 باش تحط له لانفيني انت على خاطر دومي تانجونت فيرتيكال ا بلس ولا موان كيفاش تقراها من الكود. اي بان استوسي يسرح له انا عندي لهنا دومي تانجونت فيرتيكال ديريجي فيغ لو هو فما الكاد فيغور اللي هكا ان فيت تبدا دومي تانجونت dirigé vers le bas.
Donc, femme un cas pareil, étape de demi-tangente verticale dirigée vers le bas. L'année, il est x 0 plus. Il est dirigé vers le haut. L'année, on met نفس العلامة اللي عندي لهنا. Donc, c'est bien égal à plus l'infini. هي بيدها شو لاحظوا معايا بالكدا limite lorsque x tend vers x0 moins تاع f de x moins f de x0 sur x moins x0 لهنا elle est bien égale بما اني نخدم في x0 moins لهنا هذا هو x0 نتاعي demi tangente verticale انا حاجتي بالبارتي غوش دونك لهنا ce qui est sûr بما اني vertical نتيجه لانفيني اما لهناش باش نحط مش على خاطر ديجي فير لو نحط بلس لانفيني فيت تري اتونسيون لازمها تكون نفس العلامه انت وين طون ليك زيرو نتاعي دونك لهنا اغوش في الموان دونك لهنا موان لانفيني علينا كيفاش نفس الدومي طونجونت مش كيما نحسب الليميت ادروات كيما نحسب الليميت اغوش نفس الكونتيتي الليميت نتاعها ادروات تعطي بلس لانفيني الوغ كو الليميت نتاعها اغوش دونك تعطيني موان لانفيني اون فا تريتي دي زيكزامبل باش تفهموا تو مازلنا موصلين مع نفس l'application اللي اخترتها دونك الفيديو هذايا سي في اكسبري دايوغ لي طونجونت نتاعنا سون مونسيوني اون روج كيما تلاحظوا الكورب ان نوار لهنا il me demande limite lorsque x tend vers 7 de f de x plus 1 sur x moins 7 لازمني نمشي للبوان d'abscisse 7 وين ولا بوان d'abscisse 7 داكور لهنا نلاحظوا في 7 ليماج نتاع 7 هو موان 1 دونك بصيف عليه لازم نلقى x موان 7 ولهنا موان 1 علاش خاطر ريت هذه موان 1 هي موان f de 7 Donc, اللي هي moins 1 والموان 1 هو f de 7. Donc, هذه c'est quoi? C'est le nombre dérivé. بما أني فما tangente كاملة les deux demi-tangentes على نفس الاستقامة, je peux écrire لهنا f' de 7. Une tangente horizontale, donc c'est bien égal à 0. نواصل. توا حاجتي بالليميت lorsque x tend vers moins 1 plus, تاع f de x plus 1 sur x plus 1. Donc, l'autre معناها عبارة عندي x moins 1 ولهنا f de x moins f de 1 f de 1 كان لاحظ في الكورب بالصفة عليه f de moins 1 excusez-moi لهنا باش يكون بالصفة عليه égal à moins 1 يجي نثبتوا f de 1 c'est bien égal à شنو donc لهنا limite في moins 1 plus excusez-moi l'image نتاع moins 1 لهنا وينو moins 1 نتاعي وينو moins 1 نتاعي il est là l'image نتاع moins 1 هي moins 1 Voilà, donc l'image de moins 1, comme vous le constatez, c'est bien égal à moins 1. Donc, je suis demi-tangente verticale. Donc, ce qui est sûr, on l'a vu déjà, égal à l'infini. Même quantité هي بيدها في moins 1 moins, زيد كيف demi-tangente verticale commune à droite لهنا و à gauche. خاطر الكورب جايه ماشيه لليمين ولهنا الكورب جايه ماشيه لليسار. في البوان moins 1 عندي une demi-tangente commune للبارتي نتاع الكورب اللي qui se trouve à droite والبارتي نتاع الكورب qui se trouve à gauche. Donc, زيد كيف لهنا l'infini. بما اني ديريجي فير لو باش تكون نفس العلامه هي البلوس هذه on a déjà fait مازلنا كي عملناها الفازه ولهنا في الموان باش تكون موان لانفيني vous voyez il n'y a pas de plus facile donc يكفي انك تكون متمكن et c'est bon le problème est résolu f' droite de 3 تاو كيفاش نطلعها en fait f' droite de 3 c'est la pente de la demi-tangente qui se trouve à droite en 3 لاحظوا اللي في البوان d'abscisse 3 على كورب فما deux demi-tangentes une demi-tangente à droite une demi-tangente à gauche on l'a déjà expliqué كيما تعرفوا قلنا l'f' droite هو البونت نتاع demi-tangente à droite و l'f' gauche هو البونت نتاع la demi-tangente à gauche انا لهنا باش نقرا اف بريم دروات من الكورب لازمني نلوج على البونت نتاع الدومي تونجونت دروات الي لا دونك باش نقدم ان كارو كيما قلنا لاستوس ونقرا جوست لوبوزي لهنا نلاحظوا اللي سي ليزيبل ما نجمش نقرا لهنا على الروبير نتاعي خاطر لي غراديواسيون نتاعي نو مو بيرميت با دو لو فير دونك اش لازمني نعمل لهنا اي بان سي تري سامبل باش نحسب البونت قلنا نحسب لا تونجونت نتاع لونغل الفا que fait ma droite avec l'horizontale. Donc, je suis obligé de faire deux carreaux ou un seul carreau. Donc, ma droite elle est décroissante, vu qu'elle est décroissante, donc ça va être, la pente elle va être négative, donc moins 1, un carreau vu que n donc plus fois moins, plus, moins, donc bien évidemment, plus fois moins ça donne moins, et dit moins 1 sur 2, l'adjacent est 2 carreaux, ou l'opposé est 1 carreau, l'angle alpha est, je dis bien, donc لهنا تكون البونت نتاعي moins 1 demi donc f prime gauche نتاعي هي moins 1 demi l'f prime gauche de 3 تو باش نقرا البونت نتاع الدومي تونجونت à gauche بطبيعه الحال لهنا باش نوخر في 1 كارو ونطلع بقداش بثلاثه donc déjà moins ou plus 2 3 donc 3 لهنا 3 هو الكوتي اوبوزي للونغل نتاع الفا que fait ma droite sur donc شنو 1 moins 3 علاش moins 3 لهنا faites très attention باللي راه ريت كي نوخر بكارو في العكس لهنا في التونجونت كي تبدا ادروات الدومي تونجونت كي تبدا ادروات نوخر كي نقدم بان كارو ونهبط دونك نيجاتيف كي نقدم ونطلع دونك البونت نتاعي لي بوزيتيف كي تولي الدومي تونجونت اغوش راني باش نعكس كي نوخر ونطلع راي موان الوغ كي نوخر ونهبط راي بلوس شوز كي ليجيتيم خاطر كيما نعرفوا لا دروات نتاعنا لي ديكروسونت هنا الدروات هذه ديكروسونت دونك البونت نتاعها لي نيجاتيف
دونك ما تنجمش تكون بلوس. فيت تري اتونسيون يعيشكم. باهي مازلنا مواصلين توا باش نحسبوا لا ليميت لوغ سو x tend vers 6 plus de f de x plus 2 sur x moins 6. دونك لازمني نمشي للبوان d'abscisse 6 على كورب. وين ال 6 نتاعي على l'abscisse على l'axe des abscisses elle est là. D'accord, ها هو le point de la courbe. Où il y a, كيما نلاحظوا, un point anguleux, donc فما deux demi-tangentes, une demi-tangente à droite, une demi-tangente à gauche. Tant que ماهيش فيرتيكال لهنا, الدومي-tangente نتاعي à droite ماهيش فيرتيكال, donc لهنا عندي الحق نعمل f prime droite de 6. بطبيعة الحال هنا فيت تري اتونسيون, انا سي فري كتبت f prime droite de 6, مي لازمني كوميم نثبت اللي ريت لهنا عندي بلس 2, دونك هذه هي موان 2, دونك موان 2 لازمها تكون ليماج نتاع 6 نتاعي. Donc c'est le cas, f de 6 égale à شنو à moins 2. Bien évidemment, donc c'est f' droite de 6, donc obligé, f' droite de 6, c'est la pente de la demi-tangente à droite au point d'abscisse 6 à la courbe. Donc c'est la pente de la demi-tangente à droite qui se trouve à l'imine في البوان هذا. on a une demi-tangente à droite و on a une demi-tangente à gauche. بربي نفرقوا ما بيناتهم نفضلكم. دونك لا بونت نتاع الدومي طونجونت هذي كيفاش نحسب البونت؟ نقدم بان كارو كيما قلنا نحسب جوست لوبوزي 1 2 2 اي دمي 2.6 2.7. مانيش نقعد نتاتوني لهنا, مانيش نقعد نتكز يعيشكم لهنا. دونك إليزيبل الفالور هذيا, دونك الفالور هذيا اللي تيليزيبل. دونك شنو نعمل؟ نولي نعمل جوست اوبوزي على جاسون. دونك باش نعمل باش نقدم دو كارو, هذا الكوتي اوبوزي ادجاسون لونغل تاعي, هذا هو 2 ولهنا 1 2 3 4 5 باش نوصل للدروا تاعو. Donc vous voyez, donc 5 carreaux sur 2, قدم طلع, donc plus, donc c'est 5 bien évidemment sur 2. Ben, توا f' gauche de 6 نفس الكونتيتي bien évidemment باش تكون هذيا, بما اني ماهيش دومي طونجونت فيرتيكال. كان جات دومي طونجونت فيرتيكال نحط لانفيني, ما عنديش الحق نكتب f' gauche de 6. Donc f' gauche de 6 لهنا c'est quoi? C'est la pente نتاع دومي طونجونت هذيا. كيما قلنا بما اني donc لهنا باش نخرج دو كارو ونطلع, donc c'est un moins. Déjà, ma droite elle est décroissante, فما moins قبل كل شيء. جوست توا نعمل لهنا نسكر تريونغل ريكتانجل نتاعي. كيما تلاحظوا لهنا كي نوخر بكارو ونطلع 1 2 2 فيرغول. دونك ما نجمش نعمل لهنا, ما نجمش نقرا. سي ليزيبل كوم فالور. لي غراديواسيون ما يسمحوليش باش نعمل دونك باش نحسب معناها قداش الكوتي اوبوزي. دونك جو سوي اوبليجي دو باسي بار un triangle plus grand. En faisant appel à la tangente, ça va être opposé 1 carreau, 2 carreaux, 3 carreaux, 4 carreaux, 5 carreaux. Donc, هذا هو l'opposé de l'alpha نتاعي 5 carreaux sur l'adjacent اللي هو 2 لهنا. 5 moins 5 sur 2, والموان نتاعي ما ننساهاش بالطبيعه على خاطر ما droite اللي décroissant. هكا نكونوا تعلمنا مع بعضنا كيفاش نطلعوا النومبر ديريفي من الجرافيك.